سلام سلام يحوات كمي قنيخن تحدى قنيخن نلومي حزي مፅእ ዘለኹ ከዓ ጠቓሚ ዝበልክዎ መደበና ባኽን ሒዘ መፅእ ዘለኹ ክልተ ዓይነት ኣይስክሪም ኣብዛ ዘለናያ ሳመር ኣዝሕል ተብለና ንዓና ድዩ ንደቅና ድዩ ብጣዕሚ ዝኾነ ኣይስክሪም እየ ሒዘ መፅእ ዘለኹ እሞ ከዓ በሊዕኻዮ ጉድኣት ዘየምፅእ ናይ ፍሩታታት ኣይስክሪም ኣሰራርሓ ሒዘ መፅእ ዘለኹ ፕሊስ ፕሊስ ግን ኣሕዋት سبسكرايب توحد لكم كم تخل جديد زبلكم حدث لزخنا زانات الشانل سبسكرايب لايك داغبركم انت تتابعهمني انا بطعامي زبلكم مدب نخمت حيلي زخنا النمو ناتكم متبعي فليني سبسكرايب لايك كجبركم كي توتسو بليس بليس اتم بيتسبنا الشانل زخنكم كا كابلب بإذا مسكنكم كم قدمكم ناتكم متبعي فليني حابرنا نبزا فيديو نكاتسر እምበኣርክስ መጀመርታ እታ ቀዳመይቲ ብፍሩት ዝሰርሓ ኣይስክሪም ኪዊን ባናናን ክጥቀም ኣብዚ 4 ኪዊ ተጠቂመ ኣለኹ ዝደለናይ ዓይነት ብዝሒ ክንጥቀም ኢና ከም ብዝሒ ቆልዕና ማለት እዩ ድሕር ደኣ ውሕዳት ኮይኖም ወይ ከዓ ፍሬዘር ንነዊሕ ግዜ ስለ ክፀንሕ ዝኽእል ፀገም የለን ኣብዚ ሓቢልና እንተሰራሕናዮ እውን ንዕርፍ ንቑሩብ ግዜ ማለት እዩ ኪወይ አሪፈ ወዴ ኣብዚ ከምዚ ንሪኦ ዘለና ስላይስ ገይረ መትሮ ኣለኹ ናይ ሎማዓንቲ ኣይስክሪም ፍልይ ዝበለት ንደቅና ከዓ ብጣዕሚ ተዕሽወልና ፍሩት ስለ ዝኾነ ሽኮር በሊዖም ወይ ከምዚ ኣይስክሪም ሽኮር ዘለዎ በሊዖም ኣስናኖም ስለ ዝሕሙም ቆልዑ ስለ ዝኾኑ ከዓ ኣይንበካን ኢና ኢልካዮም ወይ ኣይንገዝእን ኢልካዮም ኣይሰምዑኻን እዮም ኣደ ቆልዑ ጥራሕን ዝፈልጣ እዚኣ ወላ ሓንቲ እዮም ክዕገሱልካ ዘይክእሉ እጅስኻ ከዓ ኣቕልኻ ፀቢብካ ብፍላይስ ኣብ ናይ ሳመር ስለ ዝሰርሓ ዘለኹ ከምዚ ንሪኦ ዘለና ኣብ ሳመር ምስ ኮነ ኣብ ዝሓለፈ ጎደናታት ኣይስክሪም ክሸጡ ምስ ረኣይዎም እቶም ቆልዑ ከዓ ግዝኡልና ምባል ኣይተርፍን እዩ እንጂ ወላ ኣብ ገዛ ሰሪሕካ ግን ቁሩብ ናቶም ቆልዑ መዕገሲ ዝኾኖም እንታይ እዩ ከመይ እዩ ወላ ሓንቲ ይፈልጥዎን እዮም እቲ ውሽጡ እንታይ ደኣ ከምቲ ጌርካ ኣብ ዕንጨት ሒዝካ ዲኻ ገለ ሒዝካ ዲኻ ክትከይድ ከለኻ ኣይስክሪም ንዓና ጥራሕ እዮም ዝሪእዎ ማማ ኣይስክሪም ወይ ባባ ኣይስክሪም እንዳበሉ ዘሸግሩኻ ማለት እዩ ኩሉ ግዜ ከዓ ብፍላይ ክትወፅእ ከለኻ ቆልዓ በኺሉ መዕጋስካ ኣቢልካ ከሎ ብጣዕሚ እዩ ዘኽብደካ ሕጂ እዚኣ ግን መዕገሲት ንደቅና ትኾኖም እንደገና ከዓ ጥዕና ዘለዎ ኣይስክሪም ሽኮር የብሉን ብፍሩት ጥራይ ዝተሰርሐ ኣይስክሪም ኢና ሎማዓንቲ ክንሰርሕ ብሓደ ኮይና ኣይሆፕ ኣብዛ ሳመር ትጠቕመክን ትኸውን ኣሕዋት ከምቲ ኩሉ ግዜ ከዓ ኣነ ዘቕርቦ ቪድዮ ጠቓሚ ኮይኑ እንድሕር ረኺብክንኦ ናብ ካልእ ኣሕዋትና ክበፅሕ ሰብስክራይብ ላይክ ሸር ዳገበርክን ኣተባብዓኒ ኣነ ከዓ ብናትክን ምትብባዕ ጠቓሚ ዝበልክዎ መደብ ሒዘ ንኽመፅእ ሓይሊ እዩ ዝኾነኒ እሞ ምትብባዕ ናትክን ኣይፈለየኒ ከምቲ ኩሉ ግዜ ዝብለክን ሓዳስ ስለ ዝኾነ ዘተነለይ ሰብስክራይብ ላይክ ምግባር ኣይትሕመቃይ ኣሕዋት ኣተባብዓኒ ኣብዚ እምበኣር 3 ባናና ተጠቂመ ኣለኹ ከምቲ መጀመርታ ዝበልኩኹም ዝደለናዮ ዓይነት ብዝሒ ክንጥቀም ንኽእል ኢና ከከም ብዝሒ ቆልዑና ማለት እዩ እንድሕር ደኣ ኣብዚ ሓይና ክንሰርሕ ተሪድና ከዓ ኣብዚ ሕና ሰሪሕና ፍሬዘር ከነቕምጦ ንኽእል ኢና ኣብዚ ፍሩታና ክንጥሕነ ኢና ክልቲኡ ሓዊስና ማለት እዩ እዚ ናይ ኪውን ናይ ባናና ብጣዕሚ ቀላል ኣሰራርሓ ኣይስክሪም እዩ እሞ ከዓ ጥዕና ዘለዎ ኣሰራርሓ ኣይስክሪም ወላ ሓንቲ ሽኮር ዝበሃል ዘይብሉ ኢና ክንሰርሕ ሎማዓንቲ ግዜ ትበሃል ኣይትወስደልናን እያ ኣብዚ ጥሕነ ወዲእ ኣለኹ ከምዚ ንሪኦ ዘለና እቲ ባናናን ኪውን ንኹም ጌርና ክንጥሕኖ ኣለና ሕጂ ናብ ናይ ኣይስክሪም ቦታ እየ ክመልኦ ከምዚ ዓይነት መትሓዚ እዩ ከለና ዝኾነ ዓይነት ዝተፈላለየ ዓይነት ኣሎ ናይ ኣይስክሪም ዘለኹን ዘናተይ ነዚኣ ትመስል ብዙሕ ዓይነት እዩ ዘሎ ሕጂ ተን ፍሩት ዝጠሓንክዎን ኣብዚኣ ክመልአኒ مرة خيمة لأنا
ناتو مخدن سلازلو متحزنة آيس كريم زخون كمز انجت عينت نايزي انجن كمزي قوما عينت تستفر على عينتي زي انجن بس مخدني سلازخونة قوما كمز عينت مالتي زي انن زينا مأخذ كانت ثوانينا كمز جيبنا خدنا لنا مأتنا فريزر كانت وينه كساب أتبعه برد خون كساب فروزن خون أتبعه كاب كلته كساب 3 ساعات إنا خون أتوه فروزن أمي قليل كم رئيس لنا يحوه أبقزانا ندقن ولا نعنا آيس كريم 3 كنسرح نخلينا بقليل منقد بفروت كافت شكور كنقلا ندحر دالينا مالتي جي زي أتري زلخن جيرة أب فريزر كأتوقع دحري 3 ساعات كم دمسل دار أخو دحريو كم لسكنه أتيا كالي تخا بحد خوينا هنسرحينا مالتي زي أناي تا كيون باناناني كم زهرة زرحنا تا خالي تخا بخال فروتا جيرة كسرحي كم كاليتي عينت آيس كريم دي سرحة خا فروتا دي تقاملو ستروبري كتقامي بانانا خا مالتي اندحر دعنا ستروبري زين فوتو اندحر كوينا بزدلنا عينت فروتا جيرنا نسرح نخلينا بمانغو ديو ولا كيوي زيتون زدلنا عينت فروتا جيرنا نسرح لهم نخلينا نعنا خونا ندقنا خونا مالتي نزي أخالك أحمتنا كيوي زجبركو بحدا خوينا نسرحينا أبسي كم زنرئيل زلنا زي ناي ستروبري قزلي كنا علينا كاس جيرنا كابرو مس باناناي عويسة بحدا كنت احنا مالتي استغلنا نصن ندقنا بفله عبيت رح نكاونا أول هايش قلعجن مرة تنقفت سلازخونه شكراوي كرم تمدي ولا بتعنو أمدي بتعم هساي سلازخونه بستغل بدن عب جزانا زدالو شكر زي بلو ولا نعم نسنمون حجاز زخون نقبي خنبلو عملنا آيس كريم تاهجي كم تتبلكو هنسامر سلازخونه كله ولا عب ترجع سلازريع بندي أسرح عبالكاجن مع الشو تغننا تحنا اللي مقفى نزيد شافونا ستروبري كبيب سلنفنا أبو حلو كي تحنا كي وجه سبق يعرف دخنا لي أكل التجرد تقبل يا أخي زكيرة أمسي بانانا يون ماتيرة أبزي ستروبري حويسة له استطيقون كل بانانا كل التأي كنت مجمر تازرعني مالتي دس ولنا خنطقم نخلينا تبزح زملكات ككم بزحنا وي ككم زدلنا يو أفريزر نوح جزي خدس أنا حسلا زخل سأجم بهاي يقولن زين متحن راح يتعرفوا ستروبري بانانا الحين أبزانا آيس كريم بوتا جبت لينا له يحوت أحب تأمل تنخون طعمي زبل فو مدى فريزر نخمت صخاء كابز بزبلت نابكن متببع أي فلين كلكم مالتي بليز كني حوات كنت كل جزء زبلكن حتى سلازم نزارة القناة سبسكرايب لايك داقبركنا تابعني أنا خابنا كن متبع طعمي زبل فو مدى حيزان همت حيلي زخنا النمو سبسكرايب لايك كجبركنا توزع نايلومي نازم السب قبل ما تبقى خالق فيديو كسان نراخد ببزلنا سلام من كسانيتم تشاو